السلام عليكم الزول فلاون، كي راكم دايرين؟ رانا مع خونا الروجي. السلام عليكم الزول فلاون. خويا وين رانا خويا الروجي؟ وين؟ انا في بروكسل، بلجيكا. بلجيكا شحال فيها؟ 50% المغرب هنا ولا شحال؟ 50% دي ماروكان. وي 50% de la population, à peu près 50% de la population. Les Algériens بالك 5%. يا بروكسل ما كاينش بزاف. يا شحال 5%. 5-10%. Bon, on va voir. Voilà, il y a nos amis policiers locaux. Voilà, sécurité belge. Voilà, vous voyez. Alors, est-ce que vous voyez la plaque Bruxelles, Bruxelles? Voilà, bougez pas. Bruxelles, c'est là-bas. Voilà, Bruxelles. Je ne sais pas si vous arrivez à bien voir. Hop, les voilà Bruxelles. Eh ben, on va y aller. On va avancer. Bismillah, khoya Roger. Il est à Maïdan, non? هذا في الميدان. Voilà. ما حبسنا ثلج، ما حبسنا نور. راه موان 4 degrés بيا 3 degrés. Voilà, 3 degrés, 3 degrés. Mais ça fait plaisir. Yeah. Ça fait un grand plaisir. رانا نتحركوا. رانا نتحركوا. خير من الحبس لا؟ بيان سور. Yeah. الميدان. Eh ben, vive le terrain. Donc ça, c'est un message à toutes les mouches électroniques. Il faut sortir un peu des réseaux sociaux, hein, les mouches électroniques. يا ذباب، نروحوا الميدان هنا، نروحوا الميدان ونروحوا قابلونا ونشوفوا لو كان واحد عنده مشكل ولا لا. بيان سور. يا كذا ولا لا؟ لا هو. الجزائر ان شاء الله تولي كيما اوروبا خويا روجي. فون يخلوا الناس اللي تخدم، فون يخلوا الناس اللي تخدم تولي، يخلوا الناس كابابل تولي خير من اوروبا ان شاء الله يا ربي ان شاء الله. عندها كاع لي ريشاس، عندها كلش، عندها لا جوناس، عندها الارض، عندها البحر، عندها الجبال، عندها كلش. على كل شيء الحمد لله. كاين الثروات، خاصنا الرجال رجال وتسيير ان شاء الله. ورانا اجي نشوفوا ورانا. بون دوغا. Donc alors l'Algérie, qu'est-ce qui se passe en Algérie? على بالكم on est très inquiet. والله on est très inquiet. انا كي نشوفوا باللي بلاد كيما الجزائر ما عندها سفير في فرنسا، ما عندهاش وزير خارجيه اللي يدافع على الجزائر واللي يدافع على الجاليه، على بالكم اوني انكيي. وكي راني نشوفوا لي كونطرا راهم يسنيوهم مع الشركات فاسده كيما بيرتامينا، شركه فاسده تاع اندونيسيا، سينوبيك شركه فاسده تاع الصين، توتال شركه فاسده تاع فرنسا، اني شركه فاسده تاع طليان. وين رانا رايحين خويا روجي؟ كيف يصير؟ باعوا كلش. Qu'est-ce qui se passe en Algérie? الجيري اللي فوندي تباعت الجزائر. Mais qu'est-ce qui se passe? Bonjour messieurs, non, on marche à pied mes chers frères. On est... Non, je vous filme pas, vous inquiétez pas. Non, on filme dans le... Voilà mon frère, merci beaucoup, hein. À bientôt mes frères. Courage. Salam, Allah yahfazkoum inchallah. Voilà, il y a un problème, Wallah on a un problème. On a un vrai problème. Et on ne voit pas le bout du tunnel. وقتاش هادو اللي رامي من سنين 60 ما ماناش نشوفوا في البود تاع التونيل هذا من سنين 60. بصح علاه رامي يا خويا روجي، علاه رامي يسنيو لي كونطرا صفقات مع الشركات فاسده؟ علاش؟ باسكو هذوك هما اللي يمدوا الباكشيش، الشركات اللي تمد الباكشيش فاسد يمد الرشوه. وكيف في جهه يقولوا بلي راهم ضد الفساد وهما ليل ونهار راهم يسنيو مع شركه فاسده؟ يا بروبليم. الفساد كون ريكيبيراو كاع الاخر، لا ريشاس تاع الجزائريين، لا ريشاس ريكيبيريوها كاع، مي هما راهم باعوها تحت الارض، باعوها كلش. لا ريشاس اللي تحت الارض تباعت. سي مالورو 35 40 اسكو هادو يبقاو بليطار ينتجوا ولا ما ينتجوش؟ كي يروحوا هادو الناس 35 40 سنه ما يخلوا والو. بيان سور قال لك كلش. au niveau des mines jusqu'à épuisement des stocks. والله ما فهمنا والو. والله لا ما فهمنا ولا. نشوفوا رانا رايحين. يا جماعة الخير يا والله بلادنا ما فهمنا والو. يا بصح راني حير انا، هذه النخبة الجزائرية الراكدة شنو غادي دير؟ ما كان والو تاع مصالح، كل واحد يجري على المصالح تاعو. سي با نورمال سا. بيان سور سي با نورمال. والشعب راقد فهمي ما على بالوش كاع. الشعب كومبليس. يا شعب كومبليس. وي كومبليس. اي والله لا الشعب راه كومبليس.
وكيفاه البلاد يبيعوها فيها وما كاين والو. ممكن حتى واحد يهضر انكرويابل كمان نو يا غراف. يعني ما اون ريان كومبري. هذا الشعب تاعنا وصلناك راقد زلابيه قلب اللوز والبقلاوه سي صح. ولاد عميروش ما شاء الله ما يقولوش. الله يرحمه مسكين الله يرحمه. دونك بقلاوه قلب اللوز وزلابيه سي صح. هذا هو الشعب الجزائري وحاجه اللي ما يسهلش. حاشا اللي ما يستاهلش. ورانا رايحين وين اون فاو كم سا لو بيي فوندو ا دي مولتي ناسيونال كورومبو كورومبو يا جماعه الخير. شحال من خطره راني نعاودها لكم. شحال صافي كومبيان فوا في دي فيديو avec des preuves. L'Algérie va dans la mauvaise direction. La très mauvaise direction. En plus, c'est des contrats sur 35 ans. 35 سنة. سي لون ينشفوا كلش. 7 mandats. 7 les mandats. 7 les mandats. 7 عهدات. يعني بلي ميم رئيس يجي جديد 2029 ولا 2034 على بالكم بلي ما يقدر يدير والو ولا لا. سيزون سي بون. Il ne peut rien faire. Il peut rien faire. مناجم باعوه. بترول باعوهم. الغاز باعوهم. ورانا رايحين وين؟ اون فاو نديرو كيما فينيزويلا مع الامريكان. فينيزويلا قالوا الامريكان سي بون نعطيكم كاع البترول دودو. انكرويابل. يعني بلي الحكام تاع فينيزويلا باعوا بلادهم باه عمي ترامب ما يديرونجيهمش. عاودي سي لانفيرس. الجزائر ثاني كيما كاتاستروف. الجزائر ثاني باعوا هذا الامور باش ما يديرونجيهمش باش ما هذا هو لوبجيكتيف تاعكم يا باه عمي ترامب ما يديرونجيكمش، فرنسا ما تديرونجيكمش، طاليان ما تديرونجيكمش، الصين الشعب ما يديرونجيكمش مسكين. يا ودي الشعب مسكين راه ميت وحاجه اللي ما يسهلش. الصين خدعونا في المجلس الامن، الروس خدعونا في المجلس الامن. ورانا رايحين وين؟ ورانا رايحين يا رب الكريم يا رب الكريم. ورانا رايحين والله ما رانا فاهمين والو يا جماعه الخير. كارثه ما رانا فاهمين والو. C'est compliqué l'Algérie, hein. Je sais pas, مانيش عارف شكون اللي يسقمها, hein. Parce que quand je vois la direction qu'on est en train de prendre, c'est وقيل اللي دعا لها مات. في بالي الله يرحمه. باش نحلوه سي ترو طار. Non, ça va pas du tout. Vous savez que c'est irrécupérable ce qui est en train de se passer là. يعني كاع واش دار المرحوم هوري بومدين، يعني تأميم المحلوقات والسيادة الوطنية سي فيني. سمحنا كاع فيهم هذو. على بالكم بها ولا لا؟ هذا التليفون راه يمشي ولا لا؟ هذا شوف الثقة. يمشي. Bah oui, on essaye d'aller. Voilà. On essaye d'aller au consulat. Regardez comment c'est beau. Regardez comment c'est beau Bruxelles. Yeah. Les beaux parcs. Pourtant il fait froid, hein. يا خويا روجي. يا ça fait plaisir. هذا ولا ما فهمتش. هذه مملكة هنايا لا؟ مملكة بصح الملك ما عندوش بوفوار. Voilà, رمزي. Regardez, c'est beau non? Regardez les beaux immeubles. ماشي هذو سكاني تايوان راهم يديروا فيهم يا هذو لي باتيمون تايوان اون كارتون لا. كارتون. اون كارتون واحد يديرهم كيما هاك يريبو. كلشي مخدوع، البني مخدوع، الكودرون مخدوع، يلا السينيسمون مخدوع، كلشي. الفاو الجيري هذا هو البروبليم. رايحه. عمي بودياف الله يرحمه قالها اوفا l'Algérie. Elle va nulle part. غنقولها لكم نيشان. On est dans la bonne direction ou pas? شوف دقيقة. Alors on est un peu perdu à Bruxelles, hein. واحد ما يعرفش. Alors attendez 2 secondes, 10 secondes. Ah, c'est pas évident نقولها لكم. كارثة. Monsieur, jeune homme. يا الدنيا يا. ماشي بعيدة بزاف ما نعرفوش برك. رانا ندورو. Il faut se repérer, allez بالكم, c'est pas évident, hein. Bon, heureusement que j'ai la voix qui porte, hein. Regardez les beaux châteaux. C'est beau quand même, hein. L'Europe, c'est beau, hein. Alors, bien sûr, la Belgique, elle s'est enrichie grâce au Congo. Allez بالكم.
Ils évaluent entre 8 et 30 millions de morts au Congo. Les Belges, ils ont tué entre 8 et 32 millions. 8 et 32 millions de Congolais Msaken. Et ils faisaient la culture du caoutchouc. Et quand les travailleurs congolais n'étaient pas rentables ou n'atteignaient pas les objectifs, on leur coupait un bras. Et si ça marchait pas, le deuxième bras. Donc ils ont constitué des montagnes de bras cassés, les Belges. Et c'est là-dessus, sur la richesse du Congo, qu'ils ont construit un beau pays ici en Belgique. Eh oui, c'est sur le dos de la colonisation. C'est ici? Voilà, c'est à gauche. C'est pas évident, hein. Donc la France, la Belgique, l'Italie, les États-Unis, bien sûr, vous êtes au courant. Qui d'autre? L'Espagne, le Portugal, l'Angleterre, la Hollande se sont enrichis sur le dos des colonies et des pays qu'ils ont envahis et détruits. Détruit à la fois les richesses et détruit les traditions, détruit les peuples. Encore une fois, 8 à 30 millions de morts. C'est pas moi qui le dis. C'est la grande politologue américaine, almano-américaine, Hannah Arendt, qui l'a dit dans son histoire du totalitarisme. يا جماعة الخير جماعة الخير وحنا نقول لكم ولا لا باش تفهموا مليح هذاك الدرابو اللي راه عندنا درابو لي زام راني فيديو يا خويا راني فيديو معليش راني فيديو باستا حلال باستا حلال باستا حلال باستا حلال شوفوا معليش خويا معليش شوفوا لي زام شوفوا الاستقبال يا ودي الله يحفظك بارك الله فيك Ça fait plaisir. دابا رشيد خويا السلام عليكم. مرحبا بكم ورشيد نقاس راجل ويقعد راجل موتوا عليه رشيد نقاس. بارك الله فيك. بارك الله فيك. من بلجيكا. بلجيكا الله يبارك ما شاء الله. صافا لا سونتي صحة لاباس. خير مليح الحمد لله. الحمد لله يا ربي خويا. انا كي شفتك ديرك عقلتك خويا. والله نستغرب بك كنا نمشيو شفتوه. واش عام نتبعوك خويا وصافي بليزير كاع. قلت لك حاجة رشيد. والله يعطيك الصحة. كي نرجع نكون شوية مرحبا بك. بارك الله فيك. ربيع شوفوا ربيع استقبال ولا لا؟ هذه الالجيريين اللي بغوها. صحيح مرحبا بك. شكرا خويا شكرا. انكرويابل يا الذباب صحيح خويا ربيع اسكو شفتوا استقبال الذباب وراهم ذباب يشربوا راهم في الفوقي راهم قاعدين في الصالون يشربوا في الاتاي ويضربوا في الويسكي على بالكم الذباب قلت لكم الذباب الالكترونيين هذه الشركة تاع إسرائيل هي تخدم الذباب الإلكتروني باه يكسروا الناس بصح أنا قلت لكم أنا بالميدان نبين لكم باللي هذه خرطي في خرطي فوالا لا رياليتي سي لو تيران كي مونتر لو تيران شفتوا ربيع نورمال هذه ما قاليش أنت عميل تاع الموساد ولا تاع الكي بي ولا تاع لا سيا قال لي مرحبا بك ما خونا الروجي فوالا شوفوا لي زامبيلونس عندهم طريق تاعهم وحدها incroyable vous savez on a beaucoup d'énergie pour l'Algérie mais si on a des saboteurs au plus haut niveau de l'État c'est la catastrophe ça كاين بزاف الناس هنا يسموهم حسن j'ai remarqué هنا في بلجيكا oui incroyable دينا 3 ولا 4 اسمه حسن وي كان بزاف بونجور والله على بالكم si on a du sabotage au plus haut niveau de l'État on peut rien faire سمحوا لي حنا on donne des conseils mais apparemment ils veulent pas des conseils là-haut راهم دايرين رايهم راهم يهردوا في البلاد عايناني vous savez au bout d'un moment il y aura plus de dialogue vous savez c'est le silence qui va prendre la place du dialogue. Regardez, là ils refont les routes là. Vous avez vu comment ils refont les routes ici? ما كاينش اللعب. C'est professionnel. Bon courage cher monsieur. Vous travaillez dur ici, c'est ça? Vous pouvez nous dire le travail que vous faites, ça vous dérange pas? Non, speak français. Português, Brasil. Português! Obrigado! Obrigado! صحيح
خدامين خدامين. واش نقول لكم. Vous savez, à force de parler, on perd notre crédibilité. Je sais qu'il y en a qui vont être contents. Il y en a qui vont être contents quand je vais leur dire ça. Mais je crois qu'on va faire... on va remplacer les conseils par du silence et une nouvelle stratégie, je pense. Parce que نخلوا الناس هذو راهم يهردوا في البلاد هذه نو هذه على بالكم. شو هذا ما يقبلوها ربي يرحمهم، ووالدينا ربي يرحمهم ما يقبلوها، والشعب يعني اللي عنده شويه الروح الوطنيه تاع الصح حقيقيه ما يقبلش. مي سي با بوسيبل. الناس راهي تحرق كل يوم وهما راهم يبيعوا البلاد كل يوم. انا جو تروف سا يا خويا روجي. الناس راهي تحرق كل يوم وهما راهم يبيعوا البلاد كل يوم. يحرقوا ب 200 مليون 180 مليون. يقول لي احكي لي الساعه اللي حرق الساعه تاع قبيل قال لك جيت ب 160 مليون ساعه ونص. ودار فيها مزيه قال لك. دار فيها مزيه باسكو يعرفوا. قال لك الحرقه رايحه تلحق 250 مليون. سي انكرويابل نو. 250 مليون. C'est-à-dire pratiquement 10 000 euros ورانا رايحين وين؟ Au lieu de faire une entreprise, الناس تبغي تحرق. C'est-à-dire qu'il y a... Pourquoi? Parce qu'il n'y a plus d'espoir, c'est tout. C'est ça. Les jeunes عنده 18 ans et demi يا جماعة الخير تلاقينا به واحد 18 سنة ونص ورانا رايحين. Mais c'est quoi ce pays? Mais c'est un pays qui va à la dérive, un pays qui est en train de faire fuir sa jeunesse. C'est un pays qui va à la dérive. Il y a la richesse, la jeunesse. Bien sûr, ça la richesse elle est de l'Europe, la richesse algérienne. يعطيك الصحة. الناس اللي تريسكي حياتها au lieu de rester c'est très grave. C'est malheureux. ريسكي يموت في البحر ولا يقعد ثما c'est très grave. كارثة. واحد يبغي يريسكي يموت في البحر وما يقعدش في البلاد. كارثة. واش نقول لكم. واللي تقول له ترجع يقول لك جامي دو لافي. apparemment الحكام تاعنا normal عادية ياه ça vous dérange pas hein d'accord tout va bien hein tout va bien en Algérie hein tout va bien hein ياه alors pourquoi on se plaint ياه راكم تبيعوا البلاد تبيعوا ثروات البلاد شركة فاسدة tout va bien ياه tout va bien bien sûr il faut se taire il faut dire bravo كما قالت لي حال بالكم الشيبانيه بكري الله يرحمها كانت تقول لنا برافو بيبي برافو بيبي حنا فين نقول لكم كما برافو بيبي بيعوا فوالا بيعوا البلاد توتال شركه فاسده بيعوا البلاد سينوبيك شنويه شركه فاسده بيعوا البلاد اني شركه فاسده في الطليان بيعوا البلاد بيرتامينا شركه فاسده في اندونيسيا. Vous êtes normaux ولا لا؟ لا قولوا لي قولوا لنا حكوا لنا عقلكم راه مليح يا راس تاعكم راه معمر بالرمله ولا راه ولا بالحجر؟ حجر هذه مش رمله هذا حجر كمان ما عندهمش النيف وقيل. non ça va pas du tout. L'Algérie est en train de prendre une mauvaise direction نقولها لكم ديريكت دوكا. يبيعوا كلش كاع هذو لي فيديو اللي نشرتهم باللي بروف بالدليل باللي هذو الشركه حكموا عليهم بالفساد قضيه فساد راكم تسنيوا معاهم. Mais ça tourne pas rond dans la tête. Mais ça tourne pas rond. C'est-à-dire que vous n'en avez strictement rien à faire, c'est bien ça. على بالكم كاع. لا بالشعب لا ليكونومي ما على بالهم والو. على بالهم يعمروا الجيوب وخلاص الغاشي الاخر الله يسهل. 3 anciens présidents à son attaque jugés, condamnés, emprisonnés pour corruption. 3 anciens ministres de l'énergie algériens jugés, condamnés, emprisonnés ou poursuivis avec un mandat d'arrêt international. Ça veut dire que ceux qui contrôlent le secteur de l'énergie sont des gens ultra corrompus. Et on continue à signer des contrats avec des sociétés étrangères condamnées pour corruption en Algérie, condamnées pour corruption en France, condamnées pour corruption aux États-Unis, condamnées pour corruption en Italie, condamnées pour corruption en Indonésie. Mais vous êtes sûr que tout va bien dans votre tête? راكم لا في راسكم ولا لا parce que لازم تفهمونا parce que là franchement ça déborde ça déborde. Vous savez ce que ça veut dire ça déborde? Mais rien ne va plus. Mais rien ne va plus. Est-ce que راهم يرقدوا نورمال؟ مانيش عارف. الناس ماتت على هاد لاريشاس باش الله يرحمهم يبروفيتيو من الجزائريين وهما يبيعوا فيهم يمدوا فيهم باطل.
كون يبيعوا كيما يبيعوا الدول سي با كراف، يبيعوا فيهم غراتويتمون، يعطيو فيهم. علاش؟ باش يبقاو في الحكم، باش يبقاو في البوفوار، باش هاد الناس ما يديرونجوهمش، ما يقولهمش راه عندكم مشكل في على الانتيريور، يديروا كيما هاك. دونك هذا العلم هذا الجواز السفر، هذا لو باسبور هذا يصير à quoi؟ نورمالمون اون دوا ديفوندر الجيري، يعني اي واحد عنده جواز سفر جزائري باه يدافع على الوطنيه، باه يدافع على السياده الوطنيه الجزائريه. كاين ولا ما كاينش؟ بصح مادام راكم تبيعوا البلاد الشركه اجنبيه فاسده، واش معناتها؟ سيتادير vous êtes en train de salir le passeport algérien، راكم توسخوا فيه، على بالكم بها ولا لا؟ مي ابارامون سا فو ديرونج با، نورمال عادي. ها والله ما حتى حاجه ما يديرونجيكم، حتى حاجه ما يديرونجيكم. سي incroyable. Il faut le faire. Ah, moi je vous le dis, il faut le faire. Il faut avoir un sacré cran, hein, pour vendre le pays à des multinationales condamnées pour corruption. Ah, il faut le faire. أنا حسيت باللي عن كان 20 وزير راهم في الحبس في الجزائر على حساب قضية الفساد. أنا حسيت باللي الحكومة الجزائرية ما تزيدش دير الفساد، ما تزيدش تسني كونترا مع شركة فاسدة. Mais vous êtes en train de faire la même chose. نقولوا لا ميم شوز. على بالكم بلي راكم فات لا ميم شوز با. حكومة جزائرية، وزير الطاقة الجزائري راه يدير نفس استراتيجية كالوزير الطاقة السابق شكيب خليل، اللي راه في الحبس واللي راه ولا بوترفة ولا شكون ثاني، فات لا ميم شوز. وتقدر كي كان مدير عام تاع سوناتراك، ولا حشيشي ولا توفيق عقار، سي لا ميم شوز. مي vous êtes conscient؟ وانا قلتها لكم 1000 خطره، اللي ما عجبوش الحل يشكي بيا، اللي ما عجبوش الحل يشكي بيا، اللي ما عجبوش الحل يشكي بيا. شاكم تقارعوا؟ انا نوري لكم كاع كلشي بالوثائق باللي مثال بيرتامينا شركه فاسده في اندونيسيا، هي يسموها المافيا تاع الغاز وتاع البترول، العالم كومبلي على بالو بها. والجزائر واش دارت؟ سني معاها، مدينا لها 65% تاع البترول في منزل لجمة الشمال كما يقولوا نوث، وغيبسول عندها 35%، والسوناتراك عندها 0%. ها 0% كما في توتشالي تدي التراب رابسيير. لا عندنا العلام الفوق، ها وتحت ما كان والو. Vous savez comment ça s'appelle ça? Ça s'appelle du sabotage de l'économie algérienne. Du sabotage organisé, institutionnalisé et assumé par les plus hauts dirigeants du secteur de l'énergie. Regardez, vous connaissez ce drapeau? Palestine. Voilà, Palestine. حنا كنا نعانوا في فلسطين وحماس من باش شكروا الجزائر. باسكو حنا يلعبوا بينا، باسكو لا ديبلوماسي الجزائريenne c'est 0 في 0. La diplomatie actuelle algérienne sous Ahmed Attar c'est 0 في 0. بكري المرحوم محمد صديق بن يحيى دبلوماسية الجزائرية بالمعنى الكلمة. اليوم عندنا لي شومور غوسيكلي لبسوهم كوستيم وكرافاطه وديروا نواظر. انا فاني نقدر ندير نواظر. ها شوفوا هاني درت نواظر. فوالا نواظر. وزير تاع الطاقات. فوالا نواظر. وي regardez je fais moi aussi j'ai mis des lunettes. Voilà je peux vous mettre une. صح حتى لا ديفيرونس سي شوماج. j'étais pas 19 ans au chômage. J'ai 19 سنة au chômage. 19 سنة ياه. On a recyclé un homme incompétent, médiocre, périmé et qui est en échec total. Échec avec les BRICS, échec le Mali, échec avec le Niger, échec avec le Burkina Faso, échec avec la Libye, échec avec le Maroc, échec avec le Sahara occidental, échec avec la France, échec avec l'Union européenne. Mais on va où là? Donc on est condamné à avoir des losers à la tête de la diplomatie algérienne. Yeah, des losers, c'est ça. والله loser, صحيح. On a des... Attention. يا ودي اسمح لي اخويا، اسمح لي والله ما شفتك خويا.
ما نصورش ما تعمرش راسك واش راك خويا والله الحمد لله امور ماشيه الله الحمد لله الحمد لله بليزير تلقى وليد بلاد ديالنا بليزير با ها شفتوا لي الجيريان ما شاء الله كيسماك الله خويا اسمي عمر عمر متشرفين خويا عمر يبارك فيك وربي يعاونك بون كوراج ميرسي مون فخير يعطيك الصحه الله يحفظك بون كوراج بيانفوني خويا بروكسل ميرسي بوكو صحيتو في الامان زي في لاكاي وبا صحيت خويا عمر شفتوا الاستقبال كي داير في بروكسل ولا باردون شفتوا الاستقبال كي داير ولا لا يا الذباب ها خرجوا للميدان اخرجوا الميدان وشوفوا ايا شكون راه يسب فينا ولا يهضر لنا هضره مش مليحه ما كاش باسكو الميدان ما يكذبش لازم يخرجوا للميدان ويتستيو المصداقيه تاعهم بيان سور ها الشعب قابلهم ولا شكون مسؤول سياسي في الجزائر يقدر يروح للميدان كيما هاك ويقابل الشعب شكون يقولوا لي شكون Quel est l'homme politique algérien qui est capable d'aller sur le terrain et d'aller à la rencontre des gens comme je fais? Qui est capable? معارضه تاع الصلوات معليش هذه خلوهم هذوك لا غالب عليهم هذوك لا غالب سي با دو لور فوت لي بوفر سي با ايفيدون vous voyez la différence ou pas اروحوا الميدان وشوفوا بعينيكم اروحوا الميدان وشوفوا النيفو يا جماعه الخير et là vous voyez le niveau de la popularité mais oui mais pour ça il faut avoir le courage n'est-ce pas bon نعاودها لكم ma philosophie politique في بالي ما فهمتوهاش je défends l'Algérie et je défends les intérêts de l'Algérie. هذه الأولى. 2. Je respecte la personne du président de la République. Ça c'est 2. 3. Je ne soutiens pas un gouvernement qui vend les richesses de notre pays aux multinationales étrangères, dans le secteur des mines, dans le secteur du pétrole, dans le secteur du gaz. Est-ce que c'est clair? Je répète. Je défends les intérêts de l'Algérie. Je respecte la personne du président de la République, Sidi Abdelmajid Tebboune, mais je ne soutiens pas un gouvernement qui vend les richesses minières, gazières et pétrolières de l'Algérie. Est-ce que c'est clair? Comme ça, il n'y a pas d'ambiguïté. Voilà, et à chaque fois, toutes les vidéos, je répéterai la même chose. Voilà, اللي راه ما عجبوش الحال قلتها لكم اشكي بيا انا على بالكم انا ما نهربش انا ما يسمونيش كمال داود انايا بون على بالكم بلي سمعت تصريح تاع ابو علام صنصال شفتوا واش قال ولا لا شوفوا واش قال لهم باللي كان في الحراش وما كاش كتوبه كان كتوبه تاع الدين برك بغيت نقول له ما تحشمش على روحك يا 9000 livres وانا نشهد vous avez un livre comme ça, 2 livres comme ça, et vous pouvez choisir, ou bien en anglais, ou bien en français, ou bien en arabe, des ouvrages scientifiques, des ouvrages historiques. Rien que sur la guerre d'Algérie, un tiers de la bibliothèque de l'Harrach, ou la Talqli'a, ou la Tashlef, ou la Talabia, c'est des chirs, ça concerne la révolution algérienne. Mais هو مش وطني ما يقدرش يستعرف باللي un tiers تاع الكتوبة في الحبس. Ça concerne la révolution algérienne, الثورة الجزائرية. هو ما جاش قال لا كان كتوبة تاع الدين برك. هلا الدين مشكل في الجزائر ولا المشكل؟ اللي يبغي يقرا تاع الدين مرحبا، اللي يبغي يقرا التاريخ مرحبا، اللي يبغي يقرا تاع الادب سيدي على ليتيراتور مرحبا، اللي يبغي فوالا يتعلم على العلوم مرحبا. يعني يا تو ان بريزون لازم واحد ما يكذبش. يا ودي خليني عندي لينيرجي اليوم. شوف اليوم عندي لينيرجي باسكو جو سوي ان كولير افيك لا جيستيون دو بيي. وكي نسمع هذو الناس اللي عندهم لا retraite de l'État algérien, ils osent critiquer et dire des mensonges. يعني هذا كذب هذا وطلقتوه بلا مقابل. incroyable quand même. mais كيف تطلقوا هذا الإنسان وتخلوا شحال تخلوا الناس سياسيين من التسعينات الناس تاع وقت بوتفليقة رجال أعمال واش نقول لكم لي détenus d'opinion معتقلين الرأي معتقلين سياسيين. Mais il faut libérer tout le monde dans ce cas-là. Donc c'est la prime à la trahison, c'est bien ça. اللي يخدع البلاد نطلقوه واللي يدافع على الجزائر نخلوه في الحبس. Non, je suis désolé. Moi je suis pour une réconciliation nationale. مصالحة وطنية. كاع الناس اللي ما عندهمش الدم في يديهم يخرجوا من التسعينات حتى دوكا. Tous ceux qui n'ont pas de sang dans leurs mains doivent être libérés des prisons. Bien sûr, je parle de tous ceux qui ont un lien avec la politique, évidemment. Militants politiques, détenus politiques, hommes d'affaires,
détenus idéologiques, tout cela, ils doivent sortir. À partir du moment où quelqu'un qui a osé porter atteinte à l'unité nationale est libéré, en plus dans un avion spécial allemand, parce qu'il n'y a pas de ligne. Un avion militaire. Vous vous rendez compte ou pas? Mais c'est la déchéance de l'Algérie. La déflagration de l'Algérie. C'est le fiasco de l'Algérie. C'est la descente aux enfers de l'Algérie. Ya Jamaat al-Khair. Il faut regarder les choses en face. On ne peut pas continuer comme ça. On ne peut pas continuer comme ça. Non, non. Jamaat al-Khair, ça va pas. أنا نقولها لكم. أنا مانيش هنا بنكذب عليكم. أنا الجزائر ما تعطيني aucun dinar ملي زدت. سمعوني مليح. عطات 5 سنين حبس. عندي 5 سنين من بعد عام حبس ومن بعد 6 شهور حبس. 6 ans et demi de prison de condamnation. Alors qu'aux États-Unis, 28 ans aux États-Unis. 28 ans aux États-Unis, j'ai jamais eu une amende. Une amende. مكاش. يعني ملف تاعي صافي كيما نهار اللي خرجت من الكرشمه. بصح البلدان اللي درت فيهم سياسه يعني فرنسا والجزائر وسخوني تقول ارهابي. يا هلدوك الكل. انا وين عشت؟ انا عشت في الجزائر، في فرنسا، في اسبانيا وفي امريكا. اسبانيا والامريكان ملف تاعي بيض يعني راكم تشوفوا الدرا بيض ولا لا؟ جي ميم با اون اموند. بصح فرنسا والجزائر وسخوني باطل بدون حدود. بعد تخرج براءة. ستادير غالطين هما. هما اللي غالطين. هما يبغوا يصابوطوا دبوا صابوط. راكم دعيوا في روحكم. الحمد لله الشعب الجزائري فاق باللي خرد. يقولوا كاع خرطي في خرطي. على بالكم سي كاتاستروفي. سورتو كون جو فوا راكم تبيعوا في البلاد نورمال عادي. انا واش عندكم في مخ تاعكم؟ واش عندكم؟ انتوما صح وطنيين، انتوما صح انتوما وطنيين. السلام عليكم الله يعاونكم. انتوما صح ديروا في بالكم بلي وطنيين. مانيش عارف ولا شو. معليش نروحوا نورمال عادي. يا جماعة الخير يا جماعة الخير c'est une catastrophe l'Algérie. La gestion de l'Algérie est une catastrophe. معليش c'est bon. C'est bon, ça marche, ça يمشي. يا جماعة الخير واش نقول لكم. Vous savez, quand on a des amateurs et des médiocres à la tête du secteur de l'énergie, ça fait mal. Alors, on va essayer de voir le beau consulat d'Algérie. Il y a longtemps que je n'ai pas été. Vous savez, la dernière fois, ils avaient envoyé des baltagiens. تعرفوا البلطجية ولا لا؟ Mais on est là, madame Raskom. Moi, je suis là. وراني في الميدان. هذه 2017 راكم حاسين يا فين فيديو. وي باسكو النظام تاع بوتفليقه كان يرسل لي بلطجيه. كونيسي لي بلطجيه؟ بلطجيه تعرفون بلطجيه؟ هذوك نشوفوا كان يكونوا هنايا اليوم. بلطجيه يا بلطجيه. واش نقول لكم يا بلطجيه يا ذباب. بكري بلطجيه دوكا ذباب ما ماهوش بريقل. سي با ايسي. ستغي لا. Ah bon, et là, ah bon